صدر مملکت عارف علوی ءَ 6 ستمبر ءِ درگت ءَ ملک ءِ دفاع ءَ وتی جان ءِ قربانی دیوکیں شہیداں سلام پیش کتگ۔ وتی کلوہ ءَ صدر پاکستان عارف علوی ءَ گوشتگ کہ پاکستانی ایمنی ءِ واہش ءَ نزوری پہمگ مہ بیت۔ سلاہ بندیں فوج کجام ہم جاورھالانی گرودار ءَ توکی ءُ ڈنی محاذ ءَ ہرچ وڑیں چیلنج ءِ مقابلہ کت کنت۔ آئی ءَ گوشتگ کہ ہار یا ایدگہ قدرتی آفات ءَ فوج ءِ مثالی کرد قابل توصیف انت۔ یوم دفاع ءِ درگت ءَ مزار قائد ءَ گارڈز ءِ مٹ ءُ بدلی ءِ جوانیں مراگشے برجم دارگ بوتگ۔ پاکستان ایئر فورس ءِ چاک ءُ چوبند دستیاں مزار ءَ اعزازی گارڈ ءِ ذمہ داری زرتگ۔ مٹ ءُ بدلی مراگش ءَ پاک فضائیہ ءِ 60 مرد ءُ پنچ زالبول کیڈٹس ہوار انت۔ مراگش ءِ ہاسیں مہمان ایئر وائس مارشل محمد قیصر جنجوہا بوتگ۔ یوم دفاع ءِ درگت ءَ پاک فضائیہ ءِ نیمگ ءَ چہ شہیداں خراج عقیدت پیش کنگ بوتگ۔ پاک فضائیہ ءِ ربالکار ءِ ردا پاک فضائیہ ءِ شعبہ تعلقات عامہ ءَ یوم دفاع ءِ درگت ءَ ملی نغمہ شنگ کتگ۔ پاک فضائیہ ءِ ربالکار ءِ گوشگ انت کہ ملی نغمہ ءِ وسیلہ ءَ غازی ءُ شہیداں خراج عقیدت پیش کنگ بوتگ۔ ملک ءِ دفاع ءُ ناشرکارانی لاپ ءَ آہانی قربانی بے مٹ انت۔ کراچی ءِ شہریانی جیڑہ تننگت تک ہلاس نہ بوتگ۔ کے الیکٹرک ءِ دراج کشیں لوڈ شیڈنگ ہما وڑ ءَ برقرار۔ شہر ءِ جتا جتائیں دمگاں شپ ءِ 4 بج ءَ لین بند کنگ باں ءُ اے لوڈ شیڈنگ ءِ کل دورانیہ 5 کلاک بیت۔ سرجمیں روچ ءَ کراچی ءِ جتائیں دمگاں 5 ءَ چہ 10 کلاک ءِ لوڈ شیڈنگ بیت۔ تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءِ سکھر ءَ رسگ ءِ درگت ءَ پی ٹی I کارندہ وت ماں وت میڑتگ انت۔ عمران خان ءِ وش اتکی مراگش ءَ زالبول ورکرزاں گوں ناوشیں ویل ءِ سبب ءَ باسکانی نیام ءَ دپجاکی بوتگ کہ دپجاکی دستگیری ءَ رستگ۔ وش اتکی مراگش ءَ پی ٹی I کارکنان جنگ ءُ چوپ ءِ نیام ءَ یک دگرے ءِ سرا سنگ دور داتگ۔ خلیجی ملکانی تر ءُ تاب ءِ نیام ءَ مزن وزیر شہباز شریف ءَ رستگیں 350 ملین کلدار ءِ ٹیکی توشہ خانہ ءَ جم داتگ۔ اے ٹیکیاں دو گڑیال ہوار انت کہ اشانی قیمت 270 ملین انت۔ اے ٹیکی مزن وزیر ءِ پرمان ءِ دریچ ءَ نمائش ءِ واستہ مزن وزیر ہاؤس ءَ ایر کنگ باں ءُ ایشانی سیکیورٹی ءِ واستہ ہاسیں گامگیج زورگ ءِ کڈنی ہم دیگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ سرکار ءَ ہار آماچیں مردمانی کمک ءِ واستہ داتگیں زر 28 ارب ءَ چہ گیش کتگ، 70 ارب کلدار کنگ ءِ فیصلہ کتگ۔ آئی ءَ گوشتگ کہ ہمک اثرمندیں کہول ءَ اے زر ساپ ءُ پلگاریں وڑ ءَ دیگ باں۔ ہار ءَ چہ ہزاراں ایکڑ کشار ءَ تاوان رستگ ءُ مردم بے لوگ بوتگ انت۔ شہداد کوٹ ءَ جوڑ بوتگیں کیمپ ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ مزن وزیر ءَ گوشتگ کہ میان استمانی برادری ءَ پاکستان ءَ گرانیں ساہت ءَ باز کمک کتگ، ما آہانی منت وار ایں۔ صوبہ سندھ ءَ کوٹری بیراج ءَ برزی درجہ ءِ سیلابی جاورحال برجاہ۔ کنٹرول روم ءِ ردا کوٹری بیراج ءَ آپ ءِ سطح یکشل ءَ برز روان انت۔ کوٹری بیراج اپ اسٹریم ءَ آپ ءِ آہگ 604,147 کیوسک انت۔ بیراج ءَ چہ ڈاؤن اسٹریم ءَ آپ ءِ درآہگ 584,372 کیوسک انت۔ اسلام آباد ءَ مزن وزیر شہباز شریف ءَ چین ءِ سفیر ءَ گوں گند ءُ نند کتگ ءُ چینی صدر مزن وزیر ءِ تعزیت ءُ ہمدردی ءِ کلوہ سر کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ اثرمندانی واستہ کمکی سامان راہ دیگ ءِ واستہ چینی صدر ءِ منت گپتگ۔ اے درگت ءَ شہباز شریف ءَ گوشتگ کہ ہار آماچیں مردمانی کمک ءِ واستہ پاکستان ءِ قوم چین ءِ منت وار انت۔ نواب شاہ ءَ مونسون ءِ ہور ءَ پد حیسکو ءِ گودام آپ ءَ پر بوتگ، شے سبب ءَ گودام ءَ ہیرے 100 ءَ گیش ٹرانسفارمر بڈتگ۔ اے ہور ءُ ہار ءَ سرجمیں لوگ ءَ تاوان رستگ ءُ تیاری کشار تباہ بوتگ انت۔ ہمے وڑ ءَ ہور ءِ آپ ہاؤسنگ سوسائٹی دمگ ءَ حیسکو ءِ گودام ءَ ہم سر بوتگ۔ ہزانگ ءِ وزارت ءَ ہار ءِ سبب ءَ رؤکیں مالی سال ءِ برآمدات ءِ ہدف سرجم نہ بوگ ءِ خدشہ ظاہر کتگ۔ ہار ءَ پد سبزی ءُ نیبگ، سیمنٹ، چمڑہ ءِ برآمدات ءَ کمی بوتگ۔ وزارت خزانہ ءِ گوشگ اِنت کہ ایم پیداواری شعبے ءَ پروڈکشن ءِ کمی ءِ سبب ءَ برآمدات ءَ ہم کمی بیت۔ I am F ءِ گوشگ اِنت کہ پاکستان ءَ اے سال ءَ ضرورت ءَ چہ گیش 2 ارب 57 کروڑ ڈالرز اضافی درملکی وام رسیت۔ میان استمانی مالیاتی فنڈز ءِ رپورٹ ءِ ردا اے سال پاکستان ءِ واستہ 30 ارب 75 کروڑ ڈالرز ءِ فنانسنگ لوٹیت، وہدے کہ 33 ارب 33 کروڑ ڈالرز ءِ درملکی فنانسنگ موجود اِنت۔ لندن ءِ نامداریں ءُ درملکی سرمایہ کار بیسٹ وے گروپ ءَ پاکستان ءِ ہار آماچیں مردمانی کمک ءِ واستہ 1 ملین ڈالر دیگ ءِ جار جتگ۔ لندن ءِ گروپ ءِ سی ای او لارڈ ضمیر چوہدری، سی بی ای، ستارہ امتیاز پاکستان ءِ گروپ چیئرمین سر انور پرویز او بی ای، ہلال پاکستان ءِ نیمگ ءَ چہ کمک ءِ جار جتگ۔ جنرل اسمبلی ءِ دیوان، پاکستان سرکار ءَ چہ ڈن ہچ راہشون لوٹائینگ نہ بوتگ۔ عمران خان ہم تران کت نہ کنت۔ مزن وزیر پاکستان ءِ ہور ءُ ہار ءِ تباہکاری ءِ بابت ءَ سرپدی دنت۔ 13 ستمبر ءَ چہ بندات بوھوکیں اقوام متحدہ جنرل اسمبلی، you N G اے ءِ 77می سروکی دیوان ءَ پاکستان سرکار ءَ چہ ڈن ہچ سیاسی راہشون دعوت دیگ نہ بوتگ۔ مزن وزیر شہباز شریف میان استمانی ادارے ءَ وتی اولی آمد ءِ سرا پاکستان ءَ ہور ءُ ہار ءِ تباہکاریانی بابت ءَ عالمی رائے عامہ ءَ سرپدی دنت۔ تحریک انصاف ءِ چیئرمین ءُ پیسرگیں مزن وزیر عمران خان ءَ یک برے پدا یو ٹرن زرتگ۔ فیصل آباد ءَ تران کنان ءَ عمران خان ءَ گوشتگ کہ آصف زرداری ءُ نواز شریف نومبر ءَ وتی فیورٹ آرمی چیف ءَ آرگ لوٹاں۔ اے وتی آرمی چیف ءَ آرگ لوٹاں، چیا کہ ایشاں زر دزی کتگ۔ پدا عمران خان ءَ وتی بیان بدل کتگ ءُ گوشتگ کہ منی جیڑہ نہ اِنت کہ کئے آرمی چیف بیت، ایشی ءِ فیصلہ ءَ سرکار کنت۔ اپوزیشن لیڈر ءِ چے کار اِنت کہ آ گوں آرمی چیف ءَ گپ بہ کنت؟ متحدہ قومی موومنٹ پاکستان ءِ سینئر ڈپٹی کنوینئر عامر خان ءَ گوشتگ کہ لہتے سال ءَ چہ سیاسی پندل ساز کراچی ءَ دست گرگ ءَ بے سوبیں جہد ءُ کوشست کنگ ءَ اَنت، بلے آ مدام پروش ورگ ءَ اَنت۔ آئی ءَ گوشتگ کہ مئے مرگ ءُ زند گوں لس مہلوک ءَ اِنت ءُ مئے اے سیادی مدام برجاہ مانیت۔ ہما مردم عوامی مینڈیٹ ءَ پچ گرگ ءُ کراچی ءِ سرا حاکمی کنگ لوٹاں، آ بزاناں کہ مہلوک ءِ دل ءَ جاگہ کنگ ءَ رند پروش ءُ بائیجا مائنہ نہ داریت۔ پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ، I S P R ءَ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین ءُ پیسرگیں مزن وزیر عمران خان ءِ بیان ءِ سرا رد عمل دیان ءَ گوشتگ، پاک فوج ءِ سینئر قیادت ءِ سرا گپ جنگ افسوسناک اِنت۔ I S P R ءَ عمران خان ءِ فوج ءِ سینئر سروکانی بابت ءَ داتگیں بیان ءِ سرا رد عمل دیان ءَ گوشتگ، اتکیں آمیز ءُ غیر ضروری بیان ءِ سرا پاک آرمی ءَ بد برتگ۔ اے نازکیں وہدے ءُ چوشیں وہد ءَ پاک فوج ءِ بابت ءَ چوشیں گپ جنگ جوانیں ہبرے نہ اِنت۔ پاکستان مسلم لیگ نون ءِ سینئر راہشون ءُ پیسرگیں بنجاہی وزیر پرویز رشید ءَ گوشتگ، عمران خان فوج ءِ سروک ءُ قومی احتساب بیورو نیب ءِ سروک ءِ نیام ءَ فرق نہ زانت۔ پرویز رشید ءَ عمران خان ءِ فیصل آباد ءِ گشتانک ءِ سرا رد عمل دیان ءَ گوشتگ، عمران خان بگوشیت کہ فوج ءِ سروک ءَ لس مہلوک ءِ نیام ءَ کم شرف کنگ ءَ کئی پندل ءَ سوبمند کنگ ءَ اِنت۔ آئی ءَ گوشتگ کہ خان صاحب ءِ گشتانک ءَ یک چیزے پدر کتگ کہ عمران خان ءِ شپ ءِ واب حرام بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ امیر قطر شیخ تمیم بن حماد الثانی ءَ گوں ٹیلی فونک رابطہ کتگ ءُ ہار ءَ چہ بوتگیں جانی ءُ مالی تاوان ءِ بابت ءَ اپسوز کتگ۔ شہباز شریف ءَ گپ ءُ تران کنان ءَ امیر قطر شیخ تمیم بن حمد الثانی ءَ سیلاب متاثرین ءِ کمک ءُ بحالی ءِ واستہ سرجم ءَ کمک ءِ یقین دہانی کتگ۔ اے درگت ءَ پاکستان ءَ کمک دیگ ءِ واستہ منت ہم گپتگ۔ صوبائی بنشہر کوئٹہ ءَ ہوار بلوچستان ءَ 7 ستمبر ءَ تندور بند کنگ ءِ جار جنگ بوتگ۔ کوئٹہ ءَ تندور ایسوسی ایشن بلوچستان ءِ عہدیداراں پریس کانفرنس کتگ ءُ گوشتگ کہ 7 ستمبر ءَ سرجمیں صوبہ ءَ تندور بند کنگ بنت۔ تندور ایسوسی ایشن ءِ چیئرمین نعیم خلجی ءُ صدر عبدالصمد ءَ گوشتگ کہ آرت، گیس، لین ءُ آپ ءِ قلت ءِ سبب ءَ دننگتگ 140 تندور بند بوتگاں۔ آئی ءَ گوشتگ کہ حکومت ءِ نیمگ ءَ چہ ہما نیاد نامینگ بوتگاں، ہمارا قبول نہ اَنت۔ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل انتونیو گوتریس ءَ گوشتگ کہ کرغستان ءِ پیسریگیں صدر روزا اوتھانبیوا افغانستان ءِ واستہ اقوام متحدہ ءِ نوکیں ہاسیں جاہگیر داشتگ۔ گوتریس ءَ گوشتگ کہ روزا اوتھانبیوا ءَ قیادت، سفارتکاری ءُ بین الاقوامی تعاون ءَ 35 سال ءَ گیش ءِ تجربہ ایر کنت۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ اگاں مہلوک دز ءُ ڈونگانی دست ءَ کشگ بنت، گڑا ایشی ذمہ دار سندھ سرکار اِنت۔ ریاست ایمنی دات مہ کنت، مہلوک ءِ تحفظ ءَ کت مہ کنت، گڑا ریاست ءِ رٹ کجا اِنت؟ کراچی ءَ پولیسنگ نیست۔ کراچی شہر ءَ موبائل ءِ دزی ءِ باز کیس رپورٹ بوہگ ءَ اَنت۔ آئی ءَ گوشتگ کہ کراچی شہر ءَ بے ایمنی شنگ بوان اِنت، اسٹریٹ کرائم گیش بوان اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ سندھ ءِ ہار آماچیں دمگ ءَ مہلوک ءَ ہمک وڑیں ریلیف دیگ بیت۔ سرکار ءَ ہار آماچانی واستہ کمکی زر 28 ارب کلدار ءَ گیش 70 ارب کلدار ایر کتگ۔ ہمک اثرمندیں کہول ءَ پلگاریں وڑے ءَ کمک دیگ بیت۔ ہار ءِ سبب ءَ کشار تباہ بوتگاں۔ مزن وزیر شہباز شریف ءَ ضلع قمبر شہداد کوٹ ءِ ہار آماچیں دمگانی تر ءُ تاب کتگ۔ صوبہ سندھ ءَ ہور ءُ ہارانی تباہکاری ءَ رند سندھ سرکار ءَ عظیم صوفی بزرگ ءُ شاعر شاہ عبداللطیف بھٹائی ءِ عرس معطل دارگ ءِ جار جتگ۔ بنشون ءِ ردا درگاہ شاہ عبداللطیف بھٹائی ءَ ایوک ءَ چادر بدل کنگ بیت۔ محکمہ اوقاف ءِ بنشون ءِ ردا شاہ عبداللطیف بھٹائی ءِ عرس چہ دیمیں ہفتگ ءَ بندات بوہگی بوتگ۔ زانگ بہ بیت کہ سندھ ءِ عظیم صوفی بزرگ شاہ عبداللطیف بھٹائی ءِ سالینی عرس اسلامی ماہ صفر ءِ 14 تاریخ ءَ چہ بندات بوہگی بوتگ۔